4 ለካቲት ፈለማ ሶምናው ዜና ትግርኛ ጽዒቡ ተጋዳላይ ረመዳን መሐመድ ኑር ኣብ ሳልሳይ ውድባዊ ጉባኤ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ምስ ጋዜጠኛታት ውሽጢ ሃገር ናይ ዝገበሮ ጋዜጣ ዋዕላ ኣብ መወዳእታ ድማ ክራይ ፍሪደም ትብል ኣብ ሓቀኛ ታሪክ ዝተመርኮሰት ፊቸር ፊልም ከነቅርበልኩም ኢና ክሳብ ፍጻሜ መደብና ምሳና ክተምሲ ንዕድም ብሩህ ናይ ምክትታል ምሸት مشاهدي الأفاضل السلام عليكم ورحمة الله تعالى وبركاته نرحب بكم أسرة التلفزيون في مستهل إرسالنا لهذا المساء الخميس 24 فبراير تزد لنا سمنا وزينا نهو كاب عصر تربعتك سبع عصر شمون تلكاتيت أب ستراسبورغ فرنسا استقانعين أي سي بي إي سي مالت أفريقا كاريبيان باسيفيك خاقرات حبرا وقبعين إيرترا بزملكات شعات نتوتات زحزي وسانيتات حليفو እቲ ጉባኤ ኣብ ኤርትራ ርግኣት ንምርግጋፅ ኣባል ሃገራት ንመንግስቲ ኤርትራ ቁኑዕ ፖለቲካዊ ደገፍ ክገብራ ኣብ ኤርትራ ንዘሎ ሕፅረት መራኸቢታትን ትሕተ ቅርፅን ብፍላይ ንመርበብ ፅርግያታትን ምምንጫው ሓይሊ ኤሌክትሪክን ብዝምልከት ከምኡ ውን ኣብ ዳግመ ምጥያስ ካብ ስደት ንዝምለሱ ንተጋደልትን ኤርትራ ዓብ ፀገም ከም ዘለዋ ብምግንዛብ ሓገዝ ክገብራ ዝተፈላለዩ ኣውፈርቲ ካብ ሃገራት ኤሲፒኤሲን ገንዘቦም ኣብ ኤርትራ ከዋፍሩን መንግስቲ ኤርትራ ድማ ንኣውፈርቲ ስግር ባሕርን ሓበራዊ ልምዓትን ሕጊ ወፍሪ ከውፅን ፀዊዑ ብዘይካዚ እቲ ጉባኤ ደረጃ ናይተን ናፅነት ንምምፃእ ዝለዓለ ተራ ዝነበረን ደቂ ኣንስትዮ ኤርትራ ክብ ንምባል ንዝግበር ዘሎ ፃዕሪ ብምምጓስ ግብራዊ ፕሮግራማት ኣብ ኩሉ ፅብሕታት ብምክያድ ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብቲ ሕብረተሰብ ቅኑዕ ቦትአን ከም ዝሕዛ እምነት ከም ዘለዎ ገሊፁ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ንዘሎ ንኡድ ዝምድናታት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዝኽተሙ ዘለዉ ቁጠባውን ፋይናንሳውን ዝምድናታት ድማ ኣመጊሱ ኣኼባ ሎሚ ኣብ ኣዳራሽ ምምሕዳር ከተማ ኣስመራ ተኸፊቱ ሚኒስተር ሕርሻ ዶክተር ተስፋይ ግርማ ጤን ኣብ ዘቕረቦ ምኽፈት መደረ ኣብ 1994 ኤርትራ ልዕሊ 3 ሚልዮን ኩንታል መግቢ ከም ዘድልየ ሓቢሩ ኣብ 1993 ካብ ዝተሓርሰ ኣስታ 395,000 ሄክታር መሬት ዝተረኽበ ምህርቲ ንጠለብ መግቢ ኤርትራ 20 ሚእታዊ ጥራሕ ከም ዝሽፍን ድማ ኣመልኪቱ ብዘይካዚ እቲ ሚኒስትሪ ኣብ 1993 5827 ኣብዑርን 548 ኣግማልን ብለቓሕን ነፃን ሓረስቶት ክዕድል ከሎ 51 ሞተረታት ማይ ብለቓሕ ከም ዝዓደለ ገሊጹ ኣብ ኩለን ኣውራጃታት ድማ ድሕነት ብቕሊ ንምክልኻል ኣብ ሰፊሕ ቦታታት ተዘርጊሖም ዝነበሩ በጣን ባርኖስ ንምጥፋእ ብነፈርቲ ምኻይንን ኣጋርን ልዕሊ 75,000 ሊትሮ መድሃኒት ከም ዝተነስነሰ ዶክተር ተስፋይ ኣብ ፀብጻቡ ብተወሳኺ ሓቢሩ እዚ ኣኼባ እዚ ክሳብ ፅባሕ ዝቕፅል ኮይኑ ናይ 1994 መደባት ስራሕ ብምትላም ክዛዘ ምዃኑ ተፈሊጡ ኣሎ ብሕጉራዊ ተመክሮታት ንምልዋጥን ሃማስኤ ዳግም ንምውዳብን ዝዕላሙ ሰሚናር ሎሚ ንግሆ ኣብ ኣዳራሽ ቤት ፅሕፈት እዩ ኤርትራ ተኸፊቱ ኣብ መኽፈት እቲ ሰሚናር ሓላፊ ቤት ፅሕፈት እዩ ኤርትራ ኣቶ መሓመድ ኖርዲጎል ኣብ ዝገበሮ መደረ እቲ ኣጋጣሚ ኣብ ምሕላዊ መሰላትን ምፍፃም ጉባኣትን ሰራሕተኛታት ዓብዪ ተራ ከም ዝህልዎ ሓቢሩ ግዜያዊ ፀሓፊ ሃማስኤ ኣቶ ተኸስተ ባይረ ብወገኑ እቲ ሰሚናር ንተመክሮ ካልኦት ሰራሕተኛታት ዓለም ዘጠቓልል ብምዃኑ ኣብ መንዳፍ ቁዋም ሃማስኤ ኣበርክቶ ክህልዎ እምነት ምዃኑ ገሊጹ ኣብዚ ንሰለስተ መዓልትታት ዝቕፅል ኣኼባ ካብ ሃማስአን ማእከል ዕዮ ኣፍሪቃ ኣሜሪካን ካናዳን ዝተወከሉ ፕሮፌሰር ዳንኤል ሃይለ ሚስተር በርትራንድ በጊንን ኣቶ ፍሳሓ ፅን ተኪአን ብዛዕባ ሃገራዊ ምንቅስቓስ ማሕበራት ሰራሕተኛታት ዘተን ሓባራዊ ስምምዕ ምንቅስቓስ ሰራሕተኛታት ኤርትራ ቅርፂ ዲሞክራሲያውን ማሕበራት ሰራሕተኛታት ሕጊ ዕዮን ምዕባል እዩን ዝብሉን ካልኦት ናርእስታትን መግለፂ ህቡ እዮም ኣብዚ ሰሚናር እዚ ካብ ኩለን ኣውራጃታት ኤርትራ ዝተወከሉ ልዕሊ 150 ወከልቲ መሰረታውያን ሃማስኤ ይሳተፉ ኣለዉ ኣብ ኣስመራ ኣብ መስርሕ ቃልሲ ናይ ዝተሰውኡ ተጋደልትን ሓፋሽ ውድባትን ኣስከሬን ተኣኪቡ ኣብ ፀፀራት ኣብ ዝዳሎ ዘሎ መቓብር ሓርበኛታት ብክብሪ ንክቕበር ተወሲኑ ነዚ መደባት እዚ እተወሃህድ 25 ዝኣባላታ ኮሚቴ እውን ቆይማኣላ እዛ ኮሚቴ እዚኣ ብ19 ለካቲት ኣኼባ ብምክያድ እቲ ምእካብ ኣስከሬን ብዛዕባ ዝጅመረሉ ዕለትን ንዕኡ ዘድሊ ገንዘብን ዘትያ ምእካብ ኣስከሬን ኣብ ቀረባ መዓልትታት ክጅምር ወሲና ንምድላው ናይቲ መቓብር ሓርበኛታት ብምምሕዳር ከተማ ኣስመራ ዝተመደበ ባጀት ድማ ፅዲቓ ብዘይካዚ ህዝቢ ኣብ ምእካብ ኣስከሬን ክተሓባበርን ዝርከብሉ ቦታታትን ክሕብር ተላብያ ብካልእ ወገን ኣስከሬን ናይቶም ኣብ ወረዳ ዓንሰባ ለመጨሊ ንእስ ወረዳ ዒላ ብርዒ ዝተሰውኡ 50 ተጋደልቲ ብ20 ለካቲት ሓምድ ኣዳም ለቢሱ ንፍትሓዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ኣብ ዝተፈላለዩ መራኸቢታት ብዙሓን ዓለም ሓያለ ፅሑፋት ብምቕራብ ዘላለየ ኣሜሪካዊ ጋዜጠኛ ዳንኮነል ንሚኒስትሪ ዜናን ባህልን ንዋታዊ ሓገዝ ኣበርኪቱ ዳንኮነል ሓንቲ ኮምፒተርን 50 ንስራሕ መራኸቢ ብዙሓን ዝጠቕሙ መፅሓፍትን ዘጠቓለለ ሓገዝ ብ21 ለካቲት ንኣቶ ዘምህረት ዮሃንስ ሓላፊ ምርምርን ውጥንና ረኪቡ ኣቶ ዘምህረት ነቲ ሓገዝ ኣብ ዝተረከበሉ እዋን ዳንኮነል ንዝገበሮ ኣበርክቶ ኣመስጊኑ ብስም ጨንፈር ስልጠናን ምርምርን ከዓ ቅርፂ ካርታ ኤርትራ መዘከርታ ሂብዎ
اتا امریکا و گازت انیا بوگانو زگورو عبرکتو نایت بقالاتو کتال گوبئین هاگراوی اگل گلوتاینی زبلو مخانو گلیتو بزی کازی دانکونه لابز حلف سومون نشومون تا گازت انیاتات نقل تسومون زغت اله مویا و سلطانه برسم هب نکلوم گازت انیاتات کفل زینا از تمرو اب کلب سرحت انیاتات منگستدما مسکالتن تومکرون نیکاراگوا زلال سمینار اقریبو نیرو دان کنه لتمو کرو قلس هزبی ارترا تبره انتار کلوم تتعبو اتادر استامتحاف براسن گراس روتس انترناشنال نایست بحاله کاب گیزه برتاو قلس تحیزو نی ارترا ام حقاز نایزر کب محبر ردیت مسراتنیو تلکاتیت اب سینما کپیتول تزازیمو ابزی بحر گراو محبر منسیات ارترا سدال وددر کب عصرتین او راجاتا تتواسو عصرا منسیات ساتی فوم بمسرس سرخباو تیدما بدرجا او راجا قدامیت سنحیت کال ایتی گاش ستیت بموطا حد وانجاق شلمان کلوا بارکاد ما سالسیت بمخانای من نقصعات شلما رمضان محمد نور مع المراسلين والصحفيين المحليين وذلك في اعقاب اختتام المؤتمر التنظيمي الثالث للجبهة الشعبية لتحرير إريتريا. أولا نرحب بالأخ رمضان محمد نور في هذا المؤتمر الصحفي الذي يعقده صحفيون من الإذاعة والتلفزيون والجريدة ووكالة الأنباء. وأول سؤال نحب نطرحه للأخ رمضان محمد نور هو السؤال فيما يتعلق بالقرار الذي اتخذه في المؤتمر الثالث للجبهة الشعبية. اتخاذ القرار من زاوية النظرة البناءة فيما يتعلق بالإعدادات والخطوط اللي بنرسمها قاعدين بالنسبة لتنظيمنا ده على صعيد المستقبل هو أنسب ظرف الآن أن هنا أن أنا أتخذ فيه قرار وإنه ما بشك فيه مع نفسي كمان أن أنا يعني أنه في نوع من تهرب من مسؤولية لا بالعكس انه الشيء اللي عاوزين نحن نرسيه ان يكون في هناك نوع من المشاركه الديمقراطيه والبناءه وباسلوب جديد بحيث انه التنظيم يكون ملائم للمرحله اللي احنا داخلين فيها الان. فيما يتعلق اقتصاديا يكون او سياسيا يكون او اجتماعيا. هذا الجانب الموجود. بتاعي رمضان اب مودة اتا قال نايتي زهب كايو ازي سقوم تزي ننصوه تاريخ ودبنا حيال اور كتوخ قبر سلازي خئل سلازي امن ازي تقلب ازي قبعي خبلن يلك حا نيركا اتي اور كتو بخمي من قديو زي أبركتو زي كم تزبركم مالتي حادي أبتي ودبتي حدش لمدي كأطو الله مستي حدش ميلاتات ناي أسرارها ناي زي ودب تهنا نتعو نتي كوعوز الله شطو بزعبا تي عبي يعني إجام تشكي موزا لو ناي حلافنة بزعا هزب إرتران مسائي جزء مسائي طاش مؤدل ناتو يزو كله زد اللي إتو كله عقمي ناتنا بخمي أقاو غير كاسي كب أن النت رحيقا ناي هاجر أبكت مخاقميتكا كله كادر حسيناوي حادنة حلافنة تسمعوه نكن سرع تبقصو زي نايز مدر خزر لنا يس نصوص لزقوني إذا وساني زي نزي بزيادة نخدفقو نقدمي التزاي كوي نزي نعوسي نزي الداخم أي كون مالتي كابزي أنا بزيادة انفسايز زي قباركوا نزي نقر إزي سي كن قبل الله النازبل زي حلفكو بزي مسرتي إزي إمنت إزي دماء إمنت راح سوق إلقا زي كوني سي كلات نكن سرع خلو إنا مالتي كابزي تقبلكم حراي بلوني زبالكم انا افتي كالي وغن دما كابتي ودب قدي فيو عرفتي كرئي وزتاس زبل زي كونس كلاتنا عابي سراح بزي حجي تلمنا يظلنا صبينا سلا زلو
أفتي عبي سرحسي مساخو مالوخ سموات دا تازبل يعني انت أشم دوما أبقى الرقا قيس أيان يرين مالتين هجي بحادش انخ كم تازبلنا نزي نايتي ودب حدش انت أشم قرنا زلنا كم يجي نخل ندفقلو كنسرح كم أبنت شبوت زخنة نقر أبو جميركا كم حدش بهلي مئتاو بكاليش نخدم ما نيتي يتبع نزل العمامات بحبار كم يجرنا كم دفع له دم ما كم صرح له نيوبار يتزر له سلز زخون يكون قادر كاب أن النت ناتو رحيقو نهجر يو نهزبر يو إتي عبي زر له شكم زر له الناس أبقو نعوت ملكي تسرح أنت دعوي نسي تا قندي أدلاش زر له أبزي وانزي سرح زياد ما أنا بزرعيني نقدميت أنت زي دفئة أبصبق أبزحشة هو هو يكون لمديتات يكون زمدناتات يكون أنت زي دفئة وسي أب أنا حد النت يكون ذم بزيادة دول زخون حد النت ناي كادرات أنت زي دفئة بقال إيش أنا خدمة أنت داري خا ذم ناي دليت ناي سرح ذم كم أبركوتو متن بزيادة دفاعي خوي نسي أنت عش متزاي خوي نسي ألو تاوي نجار يبلون سلزي كابجت تبكيسي نزي نجار زي وسيدي إيزر لهو بحنسب لنا بتي تعرف زال دم مسرح بحنسب كنسر حينا نزي ود تلمنا زال لنا دم أبتينا مودعة عماماتو شتوتاتو نكوكع من أنت بزيس بين زال مدرخ كلاتنا كنسر حلو إنا أدماء زخون أنت أشم ذمة كركبي أبزها جرزي أزبل ريتا إزالني السيد رمضان محمد نور في عام 1981 وجه إليك سؤال من قبل صوت الجماهير الإريترية وسؤال كان موجه يعني هل ممكن يعني رمضان محمد نور يعني في أيام اللي جيت فيها والآن لو قابلت هذا رمضان هل ممكن تعرفه كلام من هذا الكلام اللي كان موجود أذن كيف كان ينتقل هذه المسائل هذه الآن كيف موجود على سعيد المستقبل كيف ينبغي أن يجب أن يكون كل هذه المسائل مترابطة يعني. قرار شجاع وهو أيضا درس لكل اللي يحلموا أنه يبقوا في السلطة إلى ما لا نهاية بس اسمح لي أسألك سؤال طبعا إحنا نمر في المرحلة هذه بمرحلة انتقالية أكثر من كونه هو يعني إيجاد يعني نوع من ترسيخ يعني نوع من تقليد هذه وتعزيزة وبناء وكل شيء برضو حيكون دوري موجود فيه بقدر ما تحدد مصلحة العمل وقدرتي في هذا الجانب إن أنا حساهم به بقول يعني شو اسمه بدون أي تردد وبدون أي أنانية رمضان في رأيك هذا القرار التاريخي شنو الرسالة اللي يؤديها أو يوصلها للأجيال القادمة؟ نحن من خلال عملنا بشكل عام داخلين في مرحلة عاوزين يعني نستحدث فيها أسلوب عملنا بما يتفق مع المرحلة الجديدة نحن الآن داخلين فيها ومع ثقل المسؤوليات وما تطالبنا به المرحلة من حجم كبير دي الجانب الموجود يحتاج إلى تأطير يعني كافة طاقة اللي عندنا قادر متخصصة في جميع الأوجه السياسية يكون والاقتصادية يكون والاجتماعية وضمن هذا الفهم البناء والعمل الجاد نحن ممكن ان احنا نحقق الهدف اللي يجب ان نصل اليه يعني بإريتريا المستقبل مجال طويل عملنا 30 سنة وكلام من نوع دي لا نحن لحد ما نموت حنشتغل لكن افساح المجال هذه يجب ان يكون الان نفسح مجال بصورة ضيقة الان الموجود بكرة في المؤتمر الثاني حيكون بشكل اوسع ما بعد كده اللي يجي كمان بشكل اوسع بهذا الشكل بحيث مسألة الأنا هذه تضيع في الكادر مسألة الأنانية والأنا هذه إذا دعت حتكون في مسألة نحن الجميع
وحتى تجي مسألة الوطن وحتى تجي مسألة الشعب في التفكير يكون أو في الممارسة. بهذا الأسلوب نحن ممنوع من التضحية الفعالة نستطيع نحن أن نبني هذا البلد بأسلوب جديد، وده المطلوب مننا نحن. جميركا كم حدش بهلي مئتاو بكاليش نخدم ما نيتي يتبين نزل العمامات بحبار كم يجرنا كم دفع اللذما كم سرحلو نيوبار يتزر له سلز زخون يكون قادر كاب أن النت ناتو رحيقو ناي هجر يو ناي هزبير يو إتي عبي زلو شكم زل الناس أبقو نعوت ملكي تسرح أنت دعوكي نسي تا قندي أدلايش زل أبزي وانزي سرحو زياد ما أني بزرعي أني نقدميت أنت زي دفئة أبصبق أبز حاشة هو هو يخون لمدتات يخون زمدناتات يخون أنت زي دفي أوسي أب ناي حد النت يخون ذم أب زيادة دول زخون حد النت ناي كادرات أنت زي دفي أو بقال إيش أنا خدمة أنت داري خاي ذم ناي دليت ناي سرح ذم كم أبر كوتهم أم بزيادة دفائي يخون أوسي أنت عش متزاي يخون أوسي ألو تاوي نجر يبلون سلزك كابز تبكي سي نزي نجر زي وسيدي إذا له بحنسب لنا بتي تعرف إذا لدمه مسرح بحنسب كنسرح هنا نزي ود تلمنا إذا لنا دمه أبتينا مودعة عماماته شتوتاته نكوكع من أنت بزيس بين إذا له مدرخ كلاتنا كنسرح له هنا أدمع إذا خون أنت أشم دمه كركبي أبزها جريزي أزبل ريتا إذا لني السيد رمضان محمد نور في عام 1981 وجه إليك سؤال من قبل صوت الجماهير الإريترية، وسؤال كان موجه يعني هل ممكن يعني رمضان محمد نور يعني في أيام اللي جيت فيها والآن لو قابلت هذا رمضان هل ممكن تعرفه كلام من نوع هذا الكلام اللي كان موجود أذن كيف كان ينتقل هذه المسائل هذه الآن كيف موجود على سعيد المستقبل كيف ينبغي أن يجب أن يكون كل هذه المسائل مترابطة يعني. قرار شجاع وهو أيضا درس لكل اللي يحلموا أنه يبقوا في السلطة إلى ما لا نهاية. بس اسمح لي أسألك سؤال، طبعا إحنا نمر في المرحلة هذه بمرحلة انتقالية أكثر من كون سقوم تزي ننصوه تاريخ ودبنا حيال أور كتوخ قبر سلازخ إل سلازة أمن زيت ألا بزي قبائخ بلني الكحا نيركا أتي أور كتو بخمي من قديو زي أور كتو زي كم تزبل كهم مالتي حادي أبتي ودبتي حدش لمدي كأطول لهم مستي حدش ميلاتات ناي أسرع رحا ناي زي ودب تهنا نتعاون نتي كوقعوز الله شطو بزعبا تي عبي يعني إجام تشكي بوز الله ناي حلافنت بزعا هزب إرتران مسائي مسائي طاش مؤدلناتو يزو كله زد الذي يت كله عقمي ناتنا بخمي أجاو غير كاسي كاب أن النت رحيقة ناي هجر أبكت مخاقميت كا كله كادر حس إناوي حاد النت حلاف النت تسمعوا نكن سرح تبقصوا زي ناي زم در خذر لنا ناي نسوس لزقونه إذا وساني زي نزي بزيادة نخدافقون نقدميت زي كوي نزي نعوسي نزيد داخم أيكون أما لتبي كابزي أنا بزيادة انفسايز زي قبركوا نزي نقر إزي سي كن قبلا لنا زبل زي حلفكو بزي مسرتي إزي إمنت إزي دماء إمنت راح سوق إلقا زي كون إزي كلاتنا كنسر حلو إنا مالتي كابزي تقبلكم حراي بلوني زبالكم أنا أبتي كالي وغن دماء كابتي ودب قديفيو
رفتي كرئية وزتات زبل زي كونس كلاتنا عبي سراح بزي حجي تلمنا يظلنا سبينا سلزلو أفتي عبي سراح سي مساخو مالوغ سب موادع تازبل يعني انت اشم دوما أبقى الرقا قيس ايان يرى مالتين هجي بحادش انخ كم تازبلنا نزي نايتي ودب حدش انت اشم قرنا زلنا كم يجي نخ ندف قلو كنسرح كم أبنت شبوت زخنة نقر أبو مخان قالي تو بزي كازي دام كونا لابز حالفة سومون نشومون تقازيت انياتات نقل التسومون زغط ألي مويا وسلت أنا برئس مهاب نخلهم قازيت انياتات كفل زينا أستوم هرو أبكلب سرح تنياتات من قستدما مسك ألتن تومكرون نيكاراغوا زلال سمينار أقريبو نيرو دام كونا اللي تومكرو ألس هزبي إرترا تبره أنتار كلهم تتعبو أتعذر استامتحاف دراسن Grassroots International Nice Tabahale Kab Gize Bratha Al Sithizu Ni Ertra Am Hegaz Nizer Kab Mahber Radiate Masratin Telekatit Ab Cinema Capital Tazazimo Abzi Bahagraw Mahber Menesiat Ertra Sedal Wuddir Kab Asertian Awrajat Atstwasu Isra Menesiat Satifom Bemesaret Sterkhaba Wutsidma Bedereja Awraja Kadamit Sanhit Kal 80 Gash Setit Bumutsa Had Wanjak Shilleman Kalwa Barkadma Salsit Bumukhanna Mendak Saat Shillima رمضان محمد نور مع المراسلين والصحفيين المحليين وذلك في أعقاب اختتام المؤتمر التنظيمي الثالث للجبهة الشعبية لتحرير إريتريا. أولا نرحب بالأخ رمضان محمد نور في هذا المؤتمر الصحفي الذي يعقده صحفيون من الإذاعة والتلفزيون والجريدة ووكالة الأنباء. وأول سؤال نحب نطرحه للأخ رمضان محمد نور هو السؤال فيما يتعلق بالقرار الذي اتخذه في المؤتمر الثالث للجبهة الشعبية لاتخاذ القرار من زاوية النظرة البناءة فيما يتعلق بالإعدادات والخطوط اللي بنرسمها قاعدين بالنسبة لتنظيمنا ده على صعيد المستقبل هو أنسب زرفة الآن أن هنا أن أنا أتخذ فيه قرار وانه ما بشك فيه مع نفسي كمان ان انا يعني انه في نوع من تهرب من مسؤوليه لا بالعكس انه الشيء اللي عاوزين نحن نرسيه ان يكون في هناك نوع من المشاركه الديمقراطيه والبناءه وباسلوب جديد بحيث انه التنظيم يكون ملائم للمرحله اللي احنا داخلين فيها الان فيما يتعلق اقتصاديا يكون او سياسيا يكون او اجتماعيا هذا الجانب الموجود بتاعي رمضان اب مودعتا قال نايتي ذهب كايو ازي أربعة لكاتيت فلما سمنا وزيناب تقرنيا سعيبو تقال علي رمضان محمد نور أبسالساي ودباو قبا إهزباو قمبار حبنتي إرترامس قازيت إنياتات وشتهاجر نايز قبرو قازيت أوعلا أمود أتادما كراي فريدم تبل أبحق إنيا تاريخ زتمور كوسد في تشار فيلم كان أربالكم هنا كسافت أمي مدبنا مسانا ختمسين عدم بروح نايمك تتعال مشات مشاهدي الأفاضل السلام عليكم ورحمة الله تعالى وبركاته ترحب بكم أسرة التلفزيون في مستهل إرسالنا لهذا المساء الخميس 24 فبراير تزرد لنا سمنا وزينا نهو كاب عصر تربعتك سبع عصر شمان تلكاتيت أب ستراسبورغ فرنسا استقانعين أي سي بي إي سي مالت أفريكا كاريبيان باسيفيك خاقرات حبرا وقبعين إيرترا بزملكات شعاتنا تتزحزي وسانيتات حليفو እቱ ጉባኤ አብ ኤርትራ ርጋት ንምርጋት አባል ሀገራት ንመንግስት ኤርትራ ቆኑዕ ፖለቲካ ወደገፍ ገብራ አብ ኤርትራን ዘሎ ሕፅረት መራኸቢታትን ትሕተ ቅርፅን ብፍላይ ንምርበብ ፅርግያታትን ምምንጫው ሓይሊ ኤሌክትሪክን ብዝምልከት ከምኡውን ኣብ ዳግመ ምጥያስ ካብ ስደት ንዝምለሱ ንተጋደልትን ኤርትራ ዓብዪ ፀገም ከም ዘለዋ ብምግንዛብ ሓገዝ ክገብራ ዝተፈላለዩ ኣውፈርቲ ካብ ሃገራት ኤሲፒኢኢሲን ገንዘቦም ኣብ ኤርትራ ከዋፍሩን መንግስቲ ኤርትራ ድማ ንኣውፈርቲ ስግር ባሕርን ሓበራዊ ልምዓትን ሕጊ ወፍሪ ከውፅን ፀዊዑ ብዘይካዚ እቲ ጉባኤ ደረጃ ናይተን ናፅነት ንምምፃእ ዝለዓለ ተራ ዝነበረን ደቂ ኣንስትዮ ኤርትራ ክብ ንምባል ንዝግበር ዘሎ ፃዕሪ ብምሙጓስ ግብራዊ ፕሮግራማት ኣብ ኩሉ ፅብሕታት ብምክያድ ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብቲ ሕብረተሰብ ቅኑዕ ቦትአን ከም ዝሕዛ እምነት ከም ዘለዎ ገሊፁ
أمونغ إيرتران إثيوبيان نزلوا نود زمدناتات أمونغ كلت إن هجرات نزختهم نزلوا كتباون فاينانساون زمدناتات دما أمونغيسو أحبا لومي أبدراش من حدار كتما سمرات خفيتو منستر حرشا دكتور تسفا قرمات إن أبز أوروبا مخفات مدري أبشحن تشعات ميتن تسعان أربعة إيرترا لعل سلسة مليون كنتال مقبو خمزد لي حبيرو أبشحن تشعات ميتن تسعان سلسة كابس تحرسي أستا سلسة ميتن تسعان حموش تنشي هكتار مريت استرخ بمهرتي نتقلب مقبو إيرترا أسرا ميتاوي ترحكا مزشفن دما ملكيتو بزي كازي تمينستري أبشحن تشعات ميتن تسعان سلسة حموش تشحن شومون تميتن أسران شعاتنا بعرن حموشتم إتنا أربعان شو مونتنا قبل بلق أحن نتقن حرستوت كعدل كله حمسان حدا الموترتات ماي بلق أحكم زعدله قليتو أب كلنا وراجعات دمى دحنا بقولنا من كل خال أب سفيح بوتاتات تزرج حمزنا ورم بتقن بارنوس المدفع بنفرتي مخاين أجارن لعل سبعان حموشتن شحليت رمضانيت كم استنسنسي دكتور تسفاي أب تطابو بتوسخ حبيرو إذا أخي بازي كسبت بحز قط الكوينو ناشحن شعات ميتن تسعان أربعتن مدبات سرح بمتلام كزازة مخانو تفليت الله بگرایی تو مکروتات نملواتن حماسی ادعا نمود دنبن زعلام و سمینار لومنگوها بعد درش به صحفت ایرترا تخفیت او. اما خفته سمینار حلفی به صحفت ایرترا اتو محمد نوردی گل لبز کبرم داره. اتی اجت آمیان محل و مسلات مفت سام قبایت سرحت نیتات عبیت را خمسر لو حبیرو. گیجاوت صحفی حماسی اتو تخصص بایر بوگانو ات سمینار نت مکرو کال اس سرحت نیتات عالم زد قلل بمخانو آمن دف قام حماسی ابر کتو کل و امنت مخانو جلیسو. أبزن سلستم على تزغط الأخبار كاب خمس إن ماكل عيو أفريكا أمريكان كندا نستوكلو بروفيسور دانيال هايلي ميستر برتران بجينن أتوف الساعات ينتكين بسعبها قراوم كسر اسم حبرة سرحة نياتات زتن حبرة وسمم من كسر سرحة نيات إيرترا كرس ديمقراسي وان محبرة سرحة نياتات حق عيون معباليون زبلون كال أوتنار استاتن مجلتي هو يوم أبزن سمينار زي كاب كلن أوراجات إيرترا استوكلو لعلميتنا حمسان وكلتي مسيرة تويان خمس إيه استاتفلو أبس مرة أمس رح قالتي ناس تسوء تجارلتن حفاش ودباتن أسكرين تأكيبو أبتسأرات أبز دالو زلم أبر حربنياتات بخبرن خبر توسينو نزل مرة بعد زي التوهاهر عسران حموشتن زي أبالاتها كوميتيون قيمالا زا كوميتي زي أب عسر تتشعة تلكاتيت أخيبا بمكياد أتيم إكاب أسكرين بزي أباز جمرولو علتن نعوزة اللي قنزبن زتيا مكاب أسكرين أب قربا معلتات كجمر وسينا نمدلاو نايت مقابر حربنياتات بمحدار كتماس مراس تمدب باجت دمات ريقا بزي كازي هزبي أم كاب أسكرين كتحابابرن زركوبلو بوتاتاتن كحبر تلابيع بخال وغن أسكرين نايتم أوردا عن سبا لمج ألي نقص وردا علابر استسوقو حمسا تقادلتي بعسرة لكاتيت حامد قدام لبسو نفتحاو قلت هزبي إرترا أبستفلالي من رخبيتات بوزهان عالم حيال تحفات مقراب زلالي أمريكاو غازيت أنيا دانكونل المينيستري زنان بهالن نواتا وحاق زابر كيتو دانكونل حانتي كمبيترن حمسا نسرح من رخب بوزهان زدقم متحف تنزد تقال الحاقز بعسران حادن لكاتيت نأتو زمهرت يوهان نسحلاف مرمرن متننا ركيبو أتو زمهرت نتحاقز أبسترو كوال الأوان دانكونل نزقوبرو أبر كتو أمسجينو بسمج أنفر سلطانان مرمرن كا كرتي كارتا إرترا مذكر تهيبو إذا أمريكا وغازت إنيا بوغانو زغابورو عبر كتو نايتب قالاتو كتقال قبقين هاقراوي أغل قلوتيني زبلو